کہ آیا اللہ تعالی بلوچی زبان دوست نہ بی یا بلوچی زبان سکیں دینی حوالہ کمتریں زبانے کہ بلوچی ء تران نہ بی و تران و خیر نہ بی، 50 50 بی، بلے ہمے کہ دعائیں ملا بلوچ، نمازی درو بلوچ، اے ہوں اردو ء تہا بئیگ ء۔ اے شرعی حوالہ زبان ء اہمیت چی؟ جی۔ اور جو ہستیں کدی کدی مسجد ء صفائی بھی پیش امام کنتیں۔ جی۔ تو من گو یعنی اے سجیں کاراں پیش امام کنتیں تو انگا اشی تنخواہ 18,000 باز ہیں۔ جی۔ کمو تو وت احساس بکن۔ گوشی نا، 4000 ملا مچیں۔ اے 2016 ء گپیں۔ جی۔ من گو 4000 ملا مچیں؟ جی۔ گوشی او۔ من 4000 ملا کاراں، اے 18,000 سک باز ہیں، ما دات نہ کنیں۔ جی۔ گو تو نی یک قومی ذہن اے بہ بی جی، کہ ملا 4000 والا ملا کہ ترا دین سوجا دا۔ جی۔ یا وتی لاف فکر یا گیشتر ہمے گوشگ بی کہ مئے ہمے کہ چندہ دئوکاں یا گیشتر مستریں ڈونراں، آ مئے معاشرہ ء کرپٹ تریں مردماں۔ تاثر ہمیش انت۔ مطلب ہمیشی وتی گوار ء حق نہ داتا، زمین بہا کتگاں، سجیں وارتگاں، اڑپتگاں۔ او گوشی مسجد ء من انچو دیاں، جمعہ پہ جمعہ من انچو دئیگاں۔ جی۔ ایشی جست من نہ بی، آئی گوار زات کہ یہ چورا چونا۔ دومی معاشرہ ء تہا ہما کہ مطلب مستریں تاجر ہیں، گیشتر کرپشن کنگ ء، ہما بلوچی ء گوشاں کہ سنگار مک جنگ ء، آ کہ ما مسجد ء دئیگاں، پمشکا شفافیت ء اے وڑیں چیزے نیست ء کہ زانگ بہ بی کہ بھئی مسجد ء گیشتر چندہ کجا۔ ایشی تہا کہ حالا مئے ہمے مذہبی مکتبہ فکر یا مردم چنچو قصوروار آں کہ آیاں ہمے وڑیں تاثرے داتہ کہ اگاں تو ملا یے کرا روگ ء، پدا ملا ء ہوں مئے کرا بدبہتی ایش کہ کسی ریش داشتہ، ما گوشیں ملا ء، کسی سہ روزہ شوتہ، ما گوشیں ملا ء۔ وہی انچیں ترسے کہ ایشی کرا اگاں ما گپے کو نشتگاں، چو جنرل گپے، مطلب جاورانی سرا، جی ہاں۔ نیوز یے سرا چیزی اگاں اے ڈائریکٹ منا پتوائے دا کافر جوڑ۔ مسجدانی جمعہ ء خاص کر خطبہ بنتے۔ جی ہاں۔ تران بنت۔ اے ترانا ہمے کہ خطیب دئیگا انت، جی۔ تران کنوک۔ جی۔ تئی حالا اے ہمے مردمانی سائیکی ء سرپدیں گیشتر اکثریت ء ما گپا جنگا۔ پرچہ اے گیشتر اے موضوع گوشے مئے مردمانی موضوع نیا گپا۔ کہ وہ میراث ہے۔ جی۔ دومی مئے کرا ریش و طلاق سک باز ہے۔ گوادرا۔ تو حیران بے۔ اللہ نبی قربان بہ بیں۔ جی۔ اللہ حضرت بی بی عائشہ گوشی، کدی کدی ما اگر لوگ دگہ کاراں مصروف بیتگیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت جاڑو زرت لوگ رپت۔ رپتا، جی۔ یعنی ما درستاں چہ شتر اللہ نبی ہمے واسطہ۔ جی۔ اگر وتی پاشکے درتگی وت گپتگی وت دوچگی نے۔ جی۔ اللہ نبی، ما گوشیں نا شپ وہدے آئے گئے، چونکہ ما مرد ہیں، جی۔ جنین پابند ہے کہ شپ یکا تک میں انتظار بکن اور آپ بھی میں واسطہ دیما بیاری۔ جی۔ ہمیں مسئلہ ہے، جنین جتا لوگا چہ گلیں۔ ہمیں مولانا صاحب کے نشتہ ممبر سرا تران کنگا ہیں، مسجد اقصی ہے، اودا چی ہے، غزہ ہے، مظلومانی بارے گپ کنگا ہیں۔ سک باز ہمدردی بھی کہ مظلوم کجا ہیں، بلے ایشی لوگ کشا یک چکے برتگے، آئی بارے بے گپ نہ کنتے۔